ما كان لك خدمة شوية شي حاجة الله عليك شي حاجة الدور اللي دار دار على هذا المكان اللي ما يعرفها خدمة هذا شي صح بس جامعة تسخر من حالي كان مش يوموس هذا هذا ديالك هذاك الموسم محل هند مكلخ مكلخ سي سي يدوش الحاجه هذاك الصوره الصح يا بي عيسى جنب عليا شي شويه يا بي انا قاعد تبغي تقول شي حاجه دوزت انا وياك ما بقات ما كنت مضرق فيا صح هذاك الشيء اللي كان كنا رحنا عارفين راسنا حنا واكلينها وما تنقولوا تنقولوا ولا عارف واش فاهم سؤال وقول له واش هو علمني ولا جيت معلم ولا لا والو في الاول كاع ما دربني يا كمال في الاول كاع ما كانش عندك اللغز قادر غراض وصافي داك الشيء اللي كاين دابا عاد نهار الاول خدم معايا هذاك عبد الحي اخ مالك الله يهديك اش من نهار الاول جريتو ديتو ضاربين عليه الزيرو جيت ضاربين عليه الزيرو معني يا الله مقت عليه نخرج من برا احنا سنعلمك اخاي مالك ما دارسينش هنا ما دارسينش هنا خارجين ايوا تعلم تعلم لا الليلة والله يلك البدلة لك الى هاد الليلة ليش؟ ايوا انا نوريك تنزيد قدام ايوا صافي انا نخرجوا هاد الليلة والله ما نزيدو غرام قالوا انا هود لك وهوت ما اخذ لي تجي في الطريق يعني هاد الليله اللي يماك يا تلي دابا حنا خدامي نهضر معاك هنا حمار دابا واش غنخلو ناخذ مورا راسنا ولا غنزيدو نحمقو لا انت كتسمع المالك انت كتبدل المشاكل المالك حرج انا دابا نشوف حنا خلي نحملو هاد المطار نشوف حالهم كل شيء تسمع كل شيء مشهود كل شيء تسمع كل شيء مشهود هذا كنت جرب راك جرب راسي دابا رانا نتحمق دابا والله كنتحمق الله يرحم والديك تجلس بزاف كيف وجهك راه ولي بوحدي بزاف كيف تبغي الناقص دابا والله كنعور امك دابا حتى لو معنا هاد العشية غادي تكبسوها بيناتكم عاود الله يا خاي الملك يا تنخرجوا هاد الليلة ما بغا شي راه مريض اللهم مرضو كاملين انا خويا راك شتو بعيد تجي ثانوية يجي هو يمرض عليا عييت من نعس خلي بوا الوالدين خليهم الهي وضع القادر عبد القادر تجبدهم عبد القادر نضغبر نضغبر الله يرحم والديك وكساه نوصل لعند قاسم ولا لعند فلاح ولا ذا في دار نتحرك الحانوت على ما نتحرك الحانوت شايف برز والعاصر ما سمعت تكلم ولا ما نقدر تسمع صافي يا اخي خليني ما ماشي Thank you.
Il y a pour Malaisie, on fait pour Malaisie, on fait un escale en Europe, Amsterdam, Amsterdam, Francfort, l'escale de l'avion. Et là-bas, on fait, il y a des personnes qui copient les papiers et on donne un autre mot d'un pays qui a des problèmes. Il y a des autres qui ont demandé. Qui ont payé pour un avocat qui a des problèmes, par exemple ici au Maroc, il ne peut pas revenir pour mettre un pas en avant, pour entrer, parce que la diwan qui circule l'aéroport. Alors, il faut faire un truc, un avocat, des problèmes, et de nombreuses façons pour... avoir un asile là-bas en Allemagne par exemple ou bien en Amsterdam. Et l'autre route le plus dangereuse, c'est de prendre les petits barcos 30 ou 25 hommes de jeunesse qui se noyaient ou bien arrivaient. Ça dépend, si la mer on peut pas compter sur lui, et puisque la vie est un peu serrée, alors il faut tenter la chance même s'il coûte la vie. Il y a des gens, moi je ne peux pas, parce que le mois 5, j'étais voyagé en Tunisie pour avoir un avion pour faire un escale, c'est comme ça. Parce que, puisqu'il s'est interdit, j'ai choisi d'y aller à Tunisie. Et de là-bas, même politique, il n'y a pas de...